دمو سفر للی پیاد کے مسافر یارا امین زدین درویش یوسو مصری لکاما مسافری بدا خریدا مسافر یارا مجبورائی دبئی کی او مرتے روینا گران مسافر لاس او چتکڑا مسافر یارا دمو سفرو دعا خدے ہم قبل وینا مسافر موجنی خوندا مسافر یارا ہو پزل کدن کی دخپل کور ارمان کوینا دمو سفرو سجون دنوی مسافر یارا عمر بلتون ویجوان پور کی تیر وینا جوان میں پسر اور کی تیری گی گرانی سو کڑما جوان میں پسر اور کی تیری گی گرانی سو کڑما اخپال وطن کور میں یدی گی گرانی سو کڑما اخپال وطن کور میں یدیگی گرانی سو کڑما دا غاربائی دلس خدایا مسافر یارا خیستا زوانان ایرات خاور ایرکڑونا اوہو صف زوان اکران لڑے مسافر یارا زدی پیاد کی اوہ کی مڑے مڑی تو یواما حلکو دشی تو راش پاشی مسافر یارا زد تصویر تش پاپوی ہتی روما کفیل دام در تسوال دے مسافر یارا پاسپورٹ میں خپل للی تورا کچی رزینا ورز دا اختر زان تجڑی گم مسافر یارا اللہ دینو رپ وطن کڑا نصیبونا جوان میں پسر اور کی تیری گی گرانی سو کڑما جوان میں پسر اور کی تیری گی گرانی سو کڑما اخپال وطن کور میں یدی گی گرانی سو کڑما اخپال وطن کور میں یدی گی گرانی سو کڑما دخپل نصیب نمی گلاشی مسافر یارا کل زوانی کی دائیو بلا نجود شونا نورا پدی رب نرزیم مسافر یارا مبا نصیب کی بائی دالی کالی وینا
چکالا ترز حلوایا مسافر یارا زب ایر پورٹ کی انتظار درتا کواما او ہو پم باہ غور ازاق تروی مسافر یارا چستا رت لورا بندی وانشی آوازونا کمی دیار خبر چارا وڑو مسافر یارا ورتا بور کلم پتو فا کسرا گلونا جون میں پسر اور کی تیری گی گرانی سو کڑما جون میں پسر اور کی تیری گی گرانی سو کڑما اخبال وطن کور میں یدی گی گرانی سو کڑما اخبال وطن کور میں یدی گی گرانی سو کڑما ہی رب دا می در تسوال دے مسافر یارا مسافر پل وطن ترا ولی میانا مسافر خوڑلی یارا مسافر یارا شنڈو نا دیار قربان شاما جوان خود ٹول پر دیس کی تیر کڑو مسافر یارا نورا اخفال وطن ترا شزڑ میں چوینا مسافری آسان ندا مسافر یارا مسافری دزڑ گیوی نیو چوینا رب دی پخپل وطن کی ملشا مسافر یارا لاس کو دعایم رب تدا قوم سولونا جوان میں پسر اور کی تیری گی گرانی سو کڑما جوان میں پسر اور کی تیری گی گرانی سو کڑما اخبال وطن کور میں یدی گی گرانی سو کڑما اخبال وطن کور میں یدی گی گرانی سو کڑما رب آپ دے چخاف نشے مسافر یارا دا غیر بید لاسستا ڈستو من شواما جوان میں تیری گنا پوہی گم مسافر یارا چی بطر کو می جوان زندا سی تیر واما کلا نسافر پیاد شے مسافر یارا کلم پلاس کی فاتلی کما شیرونا اوہو قدم مصری دا چاپ کاروی لکھو را شیکنا
پپی خور کی باوسی سٹوڈیو کی وینا اوہو سمی واللہ پخو گواس کے مسافر آیارا امین زدین درویش خوگے مصری لکینا جوان میں پسر اور کی تیری گگرانی سو کڑما جوان میں پسر اور کی تیری گگرانی سو کڑما اخبال وطن کور میں دیگی گرانی سو کڑما اخبال وطن کور میں دیگی گرانی سو کڑما اخبال وطن کور میں دیگی گرانی سو کڑما دا خکل مصری اوڑن دیکھی گی پڑی رمینا دا الحافظ اسلام سٹوڈیو لطرفا محلہ جنگی کی سخوانی بازار پشاور شہر پا آواز دی دیر گران او محترم رور حافظ سمیع اللہ درشیوان او شاعر دی دیر محترم حاجی امین زدین درویش آف اسک خماری وصر